لوگو فیس بک ءِ بہ بی یا کہ یوٹیوب ءِ، چے پیم بنیت، بیائے ویڈیو ءَ چارے و لوگو ءِ بنینگ سکے۔ السلام علیکم، منی پل چاروکاں، شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ و مروچی ما گپ کنیں لوگو ءِ بابت ءَ۔ انچو کہ شما زانے یوٹیوب چینلے بہ بی یا فیس بک پیجے بہ بی، یا تو کسے ویڈیوے بہ بنینی یا تو کسے پوسٹرے بہ بنینی، لوگو آئی ءَ لازم لوٹیت، چیا کہ لوگو ءَ چہ پجار بیت۔ لوگو چے پیم بنیت، اے ویڈیو ءَ لازم بچارتاں، شما لوگو ءِ بنینگ سکتاں۔ و سجن ساری ما شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کنیں وتی ویڈیو۔ ویڈیو اسٹارٹ کنگ ءَ چہ ساری ءَ شمارا گوشگ لوٹاں کہ مئے کرا اے اپلیکیشن استے، اپلیکیشن ءِ نام لوگو پٹ پلس۔ اے اپلیکیشن ءَ شما لازم ڈاؤن لوڈ بکنے، پرچا کہ لوگو ہمشی ءَ چہ بنیت۔ اے اپلیکیشن کجا چہ ڈاؤن لوڈ بیت؟ پلے اسٹور ءَ چہ۔ او ایشی ءِ لنک ءَ ما ڈسکرپشن ءَ ہم دیاں، شما اودا چہ بھی ڈاؤن لوڈ کت کنے گی۔ ما پچ کنیں وتی اپلیکیشن ءَ لوگو پٹ پلس ءَ۔ ایشی ءَ پچ کنگ ءَ چہ رند چے پیم لوگو بنیت، ما شمارا گوشاں گو۔ ایشی ءَ پچ کنگ ءَ رند اے شمارا وش آتک کنگ ءَ، ادا گندگ ءَ کہ لکھتا آئے، یعنی کہ ترا وش آتک کنگ ءَ کہ تو مئے اپلیکیشن ءِ توکا اتکگ ئے۔ او جالا ادا لکھتا کریئیٹ نیو، ما ادا کلک کناں۔ ادا کلک کنگ ءَ چہ رند ادا بازیں وڑ وڑے شمارا کور رسیت، انچو کہ لوگو اے، فیس بک کور اے، ٹویٹر کور اے، یوٹیوب کور اے، بازیں وڑ وڑے کور رسیت، بلے مارا روگی لوگو ءِ توکا، انچو کہ ایشے لوگو۔ چیا کہ مارا لوگو ءِ جوڑ کنگی اے۔ لوگو ءِ سرا روگ ءَ چہ رند ادا جو ایڈ لکھتا، ایڈ لوگو، ایڈ لوگو ءِ سرا کلک کنگی اے۔ ایڈ لوگو ءِ سرا کلک کنگ ءَ چہ رند بازیں مئے کرا ادا اسٹیکر کاینت، ما وتی لوگو ءِ سرا جت کت کنیں۔ بازیں اسٹیکر کاینت، ما وتی لوگو ءِ سرا جت کت کنیں۔ اگاں شمئے سوت ءِ بابت ءَ لوگو ءِ بنینگ ءَ تا یا تو دگہ بابت ءَ لوگو ءِ بنینگ ءَ تا، ادا چہ اسٹیکر ءَ شما سلیکٹ کت کنے۔ انچو کہ ادا آل ءِ توکا روئے، آل ءِ توکا شمارا بازیں کیٹیگری ملیت۔ ما ادا چہ سرچ کنیں میوزک، چیا کہ ما شمارا سرپد کناں میوزک ءِ بابت ءَ، او میوزک ءِ لوگو چے پیم بنیت نا۔ ما ادا چہ یک اسٹیکرے سلیکٹ کناں۔ اسٹیکر ءَ ما سلیکٹ کنگ ءَ چہ گڑا ما شمارا دیمترا براں کہ چے پیم لوگو بنیت۔ او اسٹیکر ءِ رنگ ءَ بھی شما چینج کت کنیت۔ او بازیں وڑ وڑیں اسٹیکر استاں۔ ما اے اسٹیکر ءَ سلیکٹ کناں گوں۔ ایشے مائک ءِ نشانے، ہمے اسٹیکر ءَ سلیکٹ کناں۔ ایشی ءَ سلیکٹ کنگ ءَ چہ رند انچو کہ شما گندگ ءَ ادا مئے کرا اسٹیکر یتکا۔ اسٹیکر یتکا، ما ایشی ءَ زیرے کسان کنیں۔ کسان کنگ ءَ چہ رند ایشیانی کلر چینج کنیں۔ ادا چہ شما کلر ءَ بھی چینج کت کنیت۔ او ادا جالا ایشی ءِ توکا دگہ وشے وشے رنگ استے، ایشانا بھی شما کت کنیت۔ انچو کہ ما ایشی ءِ سرا کلک کناں، شمارا پیش داریناں۔ ادا چارے چونیں وشیں رنگے اتکا۔ ما ہمے رنگا چہ دیمترا برینیں، چیا کہ مارا ہچو وہد نیستے او ہچو ٹیم نیستے کہ ویڈیو دراج بہ بی او شما بور بہ بیت۔ ما پدا ہمے لوگو ءِ سرا کلک کناں، ایشی ءِ سرا سجے آپشن اتکگاں۔ ادا یا سائن ءِ نشانے، سائن ءِ نشان ءِ سرا کلک کنیں۔ سائن ءِ نشان ءِ سرا کلک کنگا چہ رند شمئے کرا اے چیز بھی کاینت، سجے سیٹنگ ءَ شی ءِ، انچو کہ اے سیٹنگ ءَ شما چش کت کنے، او ایشی ءِ توکا بازیں وڑ وڑیں سیٹنگ ءَ شی ءِ اپلیکیشن ءَ شما وت استعمال کنے، شما وت زانیتی۔ مارا نی ادا ٹیکسٹ لکھگی اے۔ ادا ایڈ ٹو ٹیکسٹ لکھتا، برزا اے نیمگا ایڈ، اے نشانی پیدا کہ ہمدا ما کلک کناں۔ او ادا ایڈ ٹیکسٹ لکھتا۔ ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا چہ رند مئے کرا اے پچ بیتے، ما ادا لکھے بلوچی میوزک، بلوچی میوزک پروڈکشن۔ بلوچی میوزک پروڈکشن ما لکھیں او آئی ءَ چہ رند ایڈ ہی کنیں۔ ایڈ کنگا چہ رند اشی شما گندگا کہ مئے کرا بلوچی میوزک پروڈکشن لکھتا، اشی فاؤنٹ ادا چہ چینج کت کنیتا۔ ادا چہ شما فاؤنٹ چینج کنیتا، انچو کہ ما اے فاؤنٹ ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند اشی مئے کرا وشیں رنگی ءَ لکھتا۔ او ادا سائن ءِ سرا ما کلک کناں۔ سائن ءِ سرا کلک کنگا چہ رند انچو کہ ادا سیٹنگ دگہ کایگیاں، ادا چہ سائز ءَ، ایشی ءَ چہ سائز ءَ مزن کت کنیتا، ایشی ءَ چہ، ادا گندگا کہ اے الگ الگ لکھگ بیگیاں، ما کمو انچو مستری کنیں۔ او ایشی ءَ چہ رند پدا ما سائن ءِ سرا کلک کنیں۔ سائن ءِ سرا کلک کنگا رند مارا گوشی کجام رنگ ءَ شمارا دئیگی، ما ہمے رنگ کہ لوگو ءِ کتا بیتا، اسٹیکر ءِ کتا بیتا، ہمے رنگ ءَ سلیکٹ کناں۔ ہمے رنگ سلیکٹ کنگا چہ رند انچو گندگا کہ سیاہیں رنگے مئے کرا اتکا۔ او ایشی ءَ چہ رند ما یس ءِ سرا کلک کناں، ہمے سائن ءِ سرا۔ او ایشی ءَ چہ رند شما گندگا ادا دگہ سیٹنگ اتکگا مئے کرا۔ او ما ادا چہ شمارا پیش دارنا، اے 3D ءِ توکا بیتے، اے پیم شما کت کنیگی۔ او ایشی ءَ چہ علاوہ شما چو جال برز کت کنیگی۔ ایشی توکا وڑ وڑے سیٹنگ ءَ، بلے مارا ادا چہ ہچ بھی نہ کنگی۔ ما ادا سائن ءِ سرا کلک کناں۔ سائن ءِ سرا کلک کنگا چہ رند پدا سائن ءِ سرا کلک کناں۔ و ادا چہ ما اشیا کمو آؤٹ لائن لگیناں۔ آؤٹ لائن لگینگ ءِ طریقہ اشے کہ شما ادا چہ کلر سلیکٹ بکنے، انچو کہ ما شنزے کلر سلیکٹ کو، اے پیم آؤٹ لائن لگ گئے۔ ادا ما سائن ءِ سرا کلک کناں۔ سائن ءِ سرا کلک کنگا چہ رند ادا مئے کرا دگہ آپشن یتکگاں کہ بلر کت کنگی۔ ما بلے بلر نہ کنینی۔ ما پدا پشتا رواں، پشتا روگ ءِ واسطہ اے تیرے نشان ءِ سرا کلک کنگی شمارا۔ او انگا پشتا رویں، انگا کمے پشتا رویں۔ نی مارا اے جو لکھتا بلوچی میوزک پروڈکشن، اشی گول کنگی ہے۔ گول کنگ ءِ واسطہ شما ادا گندگئے کہ ادا گولے نشانے استے، ہمشی ءَ ما زیرے، چوشیا کمے گول کنے گوں۔ ادا چہ ما تیرے نشان ءِ سرا کلک کناں، پدا انگا پشتا رواں کمو، پدا تیرے نشان ءِ سرا کلک کناں، انگا پشتا رواں۔ ادا شما گندگئے کہ گولے نشانے استے، سیمی نمبر ءِ سرا، ہمشی ءَ کلک کنے و برز جالی کت کنے شما۔ او اے پیم گول بیتے۔ انچو گندگئے کہ وشے رنگی ءَ مئے کرا لوگو تیار بئیگئے۔ انگا ما گولی کناں کمو۔ بگندے اے پیم وش نہیں، ما کمو شے چش کناں و لوگو ءِ جندا کمو مزن کناں، ہما اسٹیکر ءِ جندا کمو مستر کناں، پرچا کہ اسٹیکر ءِ جند مستر بیتے گڑا انگا وشتر ڈولدار ظاہر کئیتے۔ انچو کہ گندے اشے مئے کرا اسٹیکر مستر بیت و اشی ءَ رنگ بھی داتگے و لوگو بھی مئے کرا تیار بیت۔ اشی ءَ چہ رند شمارا چے کنگی؟ ادا ای سائن ءِ سرا کلک کنگی، سائن ءِ سرا کلک کنے، پدا سائن ءِ سرا کلک کنے، پدا یک رندے، یک رندے پدا۔ اے مئے کرا لوگو بیت تیار۔ تیار بیت لوگو، ادا شما گندگئے کہ کلر ءِ نشانے۔ آخری ءَ چہ دومی نمبر ءَ۔ ادا ما شما کلک کنے، کلک کنگا چہ رند شمئے کرا اے آپشن کئیتے کہ گندگئے چو باکس باکس بنتگاں۔ باکس باکس ءِ سرا کلک کنگا چہ رند اے بیک گراؤنڈ اشی ءَ بالکل ہلاس بیت۔ نی ما اشی ءَ سیو کنے۔ ادا سائن ءِ سرا کلک کنے۔ سائن ءِ سرا کلک کنگا رند یک رندے پدا سائن ءِ سرا کلک کنے۔ ادا چہ ما PNG file ءَ ڈاؤنلوڈ کنے۔ Download PNG file. Download PNG file ءَ ما کنے، ادا چہ مارا گوشگ ءَ کجام سائز، یعنی کہ کجام HD ءِ توکا شمارا کنگی ہے، یا تو SD ءِ توکا، چیا کہ مئے کرا وشتر ظاہر بیاتے، گڑا ما اے 10 و 80 لکھتا، ہمشی ءِ سرا ما سلیکٹ ہی کنے و ادا چہ ڈاؤنلوڈ ہی کنے۔ انچو ڈاؤنلوڈ جالا آپشن پیداکے۔ ما ادا چہ ڈاؤنلوڈ کو، او مئے کرا اے گیلری ءِ تہا ڈاؤنلوڈ بیت۔ بیا ما شمارا پیشی دارنا کہ چے پیم ڈاؤنلوڈ بیتا۔ ما کائن ماسٹر ءَ وتی پچ کناں۔ اے کائن ماسٹر ءِ، کائن ماسٹر ءَ پچ کنگا چہ رند ما شمارا پیش دارنا کہ اے چے پیم ڈاؤنلوڈ بیتا۔ انچو کہ شما گندگا مئے کرا کائن ماسٹر پچ بیت، ما ادا چہ رواں کائن ماسٹر ءِ توکا۔ کائن ماسٹر ءِ توکا روگا چہ رند ما ادا چہ کلر سلیکٹ کناں کہ شمارا لوگو بھی ظاہر بیاتے۔ اور نی ما لوگو ہما جو ما بنینتگے تے ہمائی ما کاراں ادا شمارا پیش دارنا۔ اشے شما گندگے کہ لوگو مئے کرا بالکل وشے رنگی ءَ اتکا۔ شما ادا کنارے ءَ اے لوگو ءَ جت کنے تاں۔ او شما وتی پوسٹر سرا و ویڈیو سرا اے لوگو ءَ ایر کت کنے تاں۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتے، اگاں دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹس لازم بکنے۔ لائک ءَ چہ خبر کپیتے کہ شمارا مئے ویڈیو چچو دوست بیتا۔ او اللہ ءِ میارے۔